سلامتنا تقبلوا زخبركم تعذبتنا نلومي بحتي مسكرم ساعة 9 مشاس تلالو زينا ومسنادونا نفلم لنا مكتالكم زعدم ماكدا حقوسيه فلما كان دنت بتاعتهم حزباو جنبار بمغنيات المازاوي يبيل مجمار برتا وقالسي مجلس وصيوم بحت مسكرم عب زباطات سميناون دو بانك بحري بكبز بلا معركة تنبيلام عب هاجراو مرمرا شامناي كفلي كابس تساتوفو تمهارو سوسانت بسلسة ميتاوي تحاليفام منيستر مكلها الجابان عب كلتاشان عسران كلتان باجت مكلها الهاجروك وصخ اما مغربوم حادثيسو كاب عليتات اتكلتي بسنكي بارع مرر حرقان مسنات انصلاليوم تباهيلوم طالبان مس كلن هاجرات صبقن مس غيزه زمعبلن زمدنا كمسرت كم زدلي حبيروم زرزر زينا حزباو جنبار بمخنيات المازاوي يوبيل مجمار برتا وقالسي مجلس اوصيوم صمقت حستو بملكع زينا تداليلو غير مسقل غير زير كوربوي حزباو جنبار نديمقراطية فتحن بمقنيات مبل 6 عامات زخر مجمار حرنتاو برتاو تقادل حزبي إرترا مجلس وصيو حزباو جنبار مجلسيو المازاوي يبل ابن نبعل زلنا اوان حزبي إرترا تلما نمرقات مسر سوسانو ناصنتن سعيبو دما نمعقاب هاجراو ناصنتن مهناص هاجرن زكايدو ناي 6 عامات قدلي بكبر مسواتي امايتا شحات استهانص تاريخ مخانو مستوعل كم زغبا غليصو اب تاريخ عوت حزبتاتن هاجراتن صحفته زيكونس وصيت بقع رايين ودابن امنتن تسفان قالسن سرحن كم زخنه ناتو زلنا حدش مدرخ دما زوباون اهغراون تصابطاتن عنقفاتاتن سلازلو عقمتاتنان بقعتنان امعبلنان احيلنان مختنا خنقصل قدن مخانو زحبرت مغلصي بهاغتاتنان علاماتاتنان نخسمر حيال حدنتن ودابن قنوع مسمرن مريحنتن كمون صنعات اب علامه كم زدلينا اسمير له قصالنت كبرتات علاماتات متكلات تمكرتات عقمتاتن بقعتاتن مرغغاص مدحن زخون بقعن معبالن هاجراو تكالات كنا نص يغبا زبلت مغلصي زباو جنبار ماكل صحبت هاجراو بوليتيكا خوينو مقصالون مدلدالون مسرت نايتي زلاق معباله كمرح زخل دلدل هاجراو بوليتيكا وسرعات كم زخونه انصيرو مجلس حزباو جنبار نديمقراطية فتحنا موداتا المازاوي يبل مجمار برتاو قدلي ابن صمبلول زلنا نبحت مسكرم كم اود امت مبصعمتن مبصعات ثورنا بمخبار حرنتنا عقيدنا فتحن لمعاتن رهوان السفنا هاجر مهناز مبصعنا كنحدث قبو مخانو بمتكاس حزباو جنبار نستغل في عدلات بزخحس نهرن ادمعنتن بملو عقمو نمهناص إرترا بمسرحن حدري زقبلن تاريخ زقصلن السرحن بقع تكاي ولدو بمخسكاسن تاريخاو تلقو كم زفصم ارغاغيصو زخري مبل 6 عامات مجمار برتا وقالسي حزب إرترا ب31 نحاسه اب زباطات سميناون دو بانك بحري بكبز بلا معركة تنبيلوم بدرجة زبا سميناو قيح بحري ابا صعب استخايده سن سرعات صحفي هقدف افتي زبا تورزنا ادوناي بزسمعو قال بحت مسكرم حزب إرترا اب 4 نمثل رئيس وسانو زكايدو سلماون بوليتيكاون قالسي بافموز مس تملسلو برتاو قدلي انكو امارات مخانو تغنزيبو قالسو زجمرلا تاريخاوي علات مخانا غليصوم اتي اغاطامي نتا عزست علت بزنصبارق سنطبباوي مسنادوتات دميقو نيروم اب زبادو بقيح بحرون بتمساسالي بمخنيات مبل 3 عامات مجمار برتاو قالسي بهامات استودبه اب مورس تاريخ زتكور مدب ب31 نحاسه اب كتما عسب تخايدوم ابتي مدب استفراليو حربنياتات تمكروم اب زي تلووطلو اتي بوليتيكاون برتاون قالسي كتور دليتن باغن حفاش حزب إرتران ناصنت صنكرنتن كبدتن نايت قالسي تساتفو دق انستيو اب كل مديات قالسي كمون اب قالسي استخصكوسو كبرتات زملكت سفيح مبرهي توهيبوم كاب زخري بحت مسكرم كي وصانا
ኤርትራውያን ነበርቲ ስቶክሆልም ከባቢኣን ሽወደን ዝኽሪ መበል 60 ዓመት ምጅማር ብረታዊ ቃልሲ ህዝቢ ኤርትራ ወትሩ ንኽሉ ድልዋት ብዝብል ቴማ ጸንቢሎም ኣብቲ ብጉጅለ ህግደፍ ዝተወደበ መደብ ህዝቢ ኤርትራ በቲ ሕድገት ዘይፍቅድ መሰሉን ምርጭኡን ተጠቂሙ ኣብ ባሕቲ መስከረም 1961 ዝጀመሮ ብረታዊ ቃልሲ ኣብ ወርሒ ጉንበት 1991 ብናጽነቱ እኳ እንተተዛዘመ ኩሉ መድያዊ መደባት መኸተ ምዕዋት ካብ ቀንዲ ዕላማታት ባሕቲ መስከረም ስለ ዝኾነ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ንቕሓቱን ውዳቢኡን ብምብራኽ ንዝበለጸ መጻኢኡ ቃልሱ ክቕጽል ከም ዝግባእ ተገሊጾም ኣብቲ ኣጋጣሚ ቃል ዘስምዑ ዜጋታት እቲ ብተሳትፎም መላእ ህዝቢ ኤርትራ ናብ ዓወትን ናጽነትን ዘሰጋገረ ብረታዊ ቃልስን ኣብኡ ዝተኾስኮሰ ክብርታትን ንልዕላውነትን ህንጸት ብልጽግቲ ሃገርን ድርዒ ከም ዝኾነ ሓቢሮም ኣብ ኤምባሲ ኤርትራ ሓላፊ ህዝባውን ከማውን ጉዳያት ኣቶ ሲራክ ባህሊ ብወገኑ ረዚን ሕድሪ ባሕቲ መስከረም ምትግባር ሓላፍነት ናይ ነፍሲ ወከፍ ዜጋን ሃገራዊ ተልእኾን ከም ዝኾነ ኣነጺሮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ስዊዘርላንድ ዝነብሩ ኤርትራውያን እውን ተመሳሳሊ ጽምብል ብምክያድ ቃሎም ንዝበረኸ ኩሉ መድያዊ መኸተ ከም ዘሐደሱ ካብቲ ቦታ ዝበፅሐና ሓበሬታ ኣፍሊጦም ሎማ ዓመት ኣብ ሃገራዊ መርመራ ሻሙናይ ክፍሊ ካብ ዝተሳተፉ ተማሃሮ ልዕሊ 50,000 ተማሃሮ 3.3 ሚእታዊት ሓሊፎም ካብዚኦም እተን 49 ሚእታዊት ደቂ ኣንስትዮ ምዃነን ድማ ሚኒስትሪ ትምህርቲ ፍሊጦም ወኪል ኤሪና ናዝሬት በይን ዘዳለወቶ ጸብጻብ ዶኒካ ፀሃየ ኣብ ሃገራዊ መርመራ ሻሙናይ ክፍሊ ዓመተ ትምህርቲ 2020-2021 ካብ ዝተሳተፉ 50,082 ተማሃሮ እቶም 30,189 ማለት 3.3 ሚእታዊት ከም ዝሓለፉ ኣብ ሚኒስትሪ ትምህርቲ ሓላፊ ኣሃዱ ሃገራዊ መርመራ ኣቶ ሃብተ ኣስፋሃን ኤሪና ሓቢሮም ሎማ ዓመት ካብ 16 ክሳብ 18 ሰነ ኣብ 403 ማእከላት ኣብ ዝተኻየደ መርመራ ካብ ዝተሳተፉ ተማሃሮ መጠን ምሕላፍ ኣብ ዞባ ዓንሰባ 59.8 ሚእታዊት ኣብ ዞባ ደቡብ 55.9 ሚእታዊት ኣብ ዞባ ጋሽባርካ 51 ሚእታዊት ኣብ ዞባ ማእከል 78 ሚእታዊት ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ 38 ሚእታዊት ኣብ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ 70.6 ሚእታዊት ኣብ ሓይልታት ምክልኻል ኤርትራ 66.8 ሚእታዊት ኣብ ከሰላ ሱዳን ድማ 100 ሚእታዊት ምዃኑ ኣብሪሁም ኣብ ሰንበል ተሃድሶውን ዝተፈተኑ ነይሮም ብዝሖም 7 እዮም ካብዚኦም ቶም 5 ሓሊፎም ኣብ ወፃኢ ጅዳ ሪያድን ማእከላት መርመራ ነይረናና 2020 ከም ኩሉ ሃገራዊ መርመራ ዘይነበረ ኣብኡ ናይ ነበረን ሎማ ዓመት ከዓ ኣብኡ ናይ ተኻይደን ኣብ ካልእ ግን ሳልሰይቲ ማእከል መርመራ ኣብ ከሰላ ቆይማ ኣላ ዝሓለፈ ዓመት 3 ደም ገለየማ ፈቲኖም ነይሮም ሎማ ዓመት ግን ኣብ 2021 15 ተማሃሮ ፈቲኖም ካብዚኦም ከዓ ዳርጋ ኩሎም ሓሊፎም 100 ሚእታዊት ሓሊፎም ማለት እዩ ምስ ናይ ዓሚ ክነነፃፅሮ ከለና ብዙሕ ፍልልይ የብሉን ዓሚ ብ2019 59.9 ሚእታዊት ሓሊፎም ነይሮም ሎማ ዓመት ከዓ 60 ሚእታዊት ሓሊፎም ማለት እዩ ካብ ጠቕላላ ቁፅሪ ዝሓለፉ እተን 14,720 ማለት 49 ሚእታዊት ደቂ ኣንስትዮ ምዃነን እውን ገሊጾም ኣቶ ሃብተ ኣብ መወዳእታ ዝኾነ ጥርዓና ኣለኒ ዝብል ተምሃራይ ጥርዓኖ ብመገዲ ቤት ትምህርቱ ከቕርብ መሰሉ ሕሉ ምዃኑ ኣነፂሮም ዝኾነ ይኹን ተምሃራይ ጥርዓን ከቕርብ እዚ ውፅኢት ኣይኮነን ኢሉ ጥርዓን ከቕርብ መሰሉ እዩ ግን ከቕርብ ተራ ኮይኑ ከዓ መምርሕታት ኣሎ በቲ መምርሕታት ክኽተል ኣለዎ ሓደ ተምሃራይ ክሓትት እንተረኣ ኮይኑ ተኺሉ ናብ ማእከላይ ቤት ጽሕፈት ዘይኮነ ናባና ናብ ቤት ትምህርቲ እዩ ዝኸይድ ትጥርዓኖ ንቤት ትምህርቲ እዩ ዝህብ ቤት ትምህርቲ ከዓ በቲ መምርሒ መሰረት ተቐቢሉ ናብ ዞባ እዩ ዝልእኾ ዞባ ጠሪፉ ናባና የምፅኦ ንሕና ኣሪምናኻ ንዞባ ከዓ ናብቲ ቤት ትምህርቲ ይሰዶ ኣብ ናይ ዓመተ ትምህርቲ 2020-2021 ሃገራዊ ፈተና ሻሙናይ ክፍሊ ኣብ ውሽጢ ሃገርን ኣብ ሱዳንን ኣብ ስሩዕ መኣዲ ትምህርቲ ዝጸንሑ ብምሸታዊ ክመሃሩ ዝጸንሑ ከምኡውን ኣባላት ሓይልታት ምክልኻልን ካልኦትን ብጠቕላላ 47.2 ሚእታዊት ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 50,082 ተምሃሮ ከም እተሳተፉ ሰነዳት ሚኒስትሪ ትምህርቲ የነጽር نزينات وصاي كبرات تعذبتي دحر زحصار مساغريت كنملس
ኣብ ዜናታት ወፃኢ ሚኒስትር ምክልኻል ጃፓን ናይ ዝመጽእ ዓመት ባጀት ምክልኻል ሃገሩ ካብ ናይ 2021 ብልዕሊ 2.5 ሚእታዊት ክብል እማመ ቀሪቦም ብመሰረት እማመ ናይ 2022 ባጀት ምክልኻል ጃፓን 67 ቢልዮን ዶላር ክበጽሑ እዚ እማመ እዚ ነጊሩ ዘሎም ኣብታ ሃገር ኣቀዲሙ ካብ ዝተሰልዐ ባጀት ምክልኻል እቲ ዝዓበየ ከም ዝኸውን ጸብጻባት ሓቢሮም ቀንዲ ዕላማ ምውሳኽ ባጀት ምክልኻል ጸጥታዊ ስግኣት ካልኦት ሃገራት ምግታእ ዘኽእል ዘመናዊ ኣጽዋር ንምዕጣቕ ምዃኑ ሚኒስትር ምክልኻል ጃፓን ኣፍሊጡሎም እቲ ወተሃደራዊ ባጀት ካብ ቻይና ክመጽእ ንዝኽእል ስግኣት ንምክልኻል ዘቐደመ ክኸውን ከም ዝኽእል ወተሃደራውያን ተንተንቲ ይእምቱ በዚ ድማ ቻይና ነቲ ወተሃደራዊ ምዕባለታት ብዕቱብ ክትከታተሎ ከም እትኽእል ይሕበር ጃፓን ወተሃደራዊ ዓቕማን ምድንፋዕ ዝተረቐቐ ነፈርቲ ውግእ ሳብማሪናትን ሰብ ኣልቦ ነፈርትን ከጥቅዕ ዝኽእል ኤሌክትሮማግኔቲክ ኣጽዋርን ንምውናን መደብ ከም ዘለዋ ክትሕብር ጸኒሓ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ወተሃደራዊ መደባት ጃፓን ኣብ ዞባ ኤስያ ውድድር ምምዕባልን ሸመተን ኣጽዋር ከስዕብ ከም ዝኽእል ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሱ بجمجم حدثيسو كاب عليتات أتكلتي بسنكي بارع مرر حدقا مصنات تنصلالي وم كمزلوت أبصابات أكباب حبيرم اتأهز عطفي نايتي أبلعلي انسساتات تنصلالي زلو تمساسالي حدقا مخانيوم تم أبصابات تقصم زي أكابيا وعنوات زي أب سرعة محضرة كبيد عنواتي يورد كمزلو كم صعبين دما كلمة ولوت إن مقتا نزكا زلوت عريب ألوتا يسألو مهلاو كيلاتاتي حبرم بزيكا بارع مرر نحرشان زبيتا وحال كنت بهايلو زكايد برسات أقربون أب مصنات أتكلتي ألوتاو ترؤي يتصوت كم زلو توم كيلاتاتي قلصم اتكستات ترقاقامي حرقاتات بارع أب زخصة اللنزلو برازيلين أمريكان أب زركب أن حقرات زكايد قوليحو كم زلو تحبيرهم هلاو أتكلتي مس هلاو إنساتات كتتاو متأثار كم زلو استقصو كيلاتات زي أب أتكلتي زر زلو عنوات ألوتاو تسلو أب إنساتات ينصبارق كم زلو يردوم نأفغانستان تقاطعيرو زركب طالبان مس كلن هاجرات انتلي أمريكا صبقن مس جزء زمعبلن زمدنا كمسرت كم زدلي دقي منتصيرهم عفنيا تقول زابيلو مشاهد تمالي سالسان حدا نحاسة أبزهابو غازيطاو مغلصي زخونة هاجر نطالبان كم تتصراري حيلي كتمتون أنصارو تتصابائي مرغصي كتحزن كم زي بلا بمتقاس طالبان زخونة قداماو وفري أب أفغانستان هانكو فايلو كم زقبل أرغاقيصم دحر مرغغاص بوليتيكا وحرنت أفغانستان قطبا وحرنت كترغاقص كم تدلي زحبرت عفنيا درو غلا هاجرات وفري كايدا دليتان غليصان كم زلوان موچو هواهو كم زفترلن حبيروم طالبان بمبزحته مريت أفغانستان أب وشت 10 معلتات تحت قصصر زأتوه بحيلي زيكونه بمتحبارن دقفن حزبي مخانو زي جلسة زابيله مشاهد ناي كلهم بهرات مسل كم زحلن نمعبالة أفغانستان كم زعتن قالعتيوم زي طالبان زاتو زلو مبصعتات قوتاو كانت قنه مستي كابشحن 999 كساب 2001 أفغانستان تقاطعيرلو أب زنبر اوان زختلو زنبر طرفاوي أتحساسبان أب ملكت حتو زاتو مخانيوم مستهجر قرب زلوم تنتنتي زغلص زلوم بريزيدنت أمريكا جو بايدن بوغنو تمالي 31 حساب زهابو غازيطاو مغلصي مززام ግጭት أفغانستانن موصا سرايت أمريكا كابت هاجرن مرጫ زيكونه قدنتاوي منباريو فليطوم صحفي قدات وصا أمريكا أنتونيو بلينكن بوغنو حدش منغستي طالبان أبلعلي توامتي بوليتيكاوين حالتات غونص أو سقمتي مزي وسد هاغورو مستي غجله كسرح دلوتي كم زلا يغليصوم هيوت أستاذ 2500 وتهدرات أمريكان لعلي 240 شح أفغاناويانن دحر مؤظفون نأمريكا لعلي 2 تريليون دولار فنساو كسرات دحر مورادون كم زبقع زقلص زلو ن10 عامتات زقصله ግጭት أفغانستان بعوت جلة طالبان مززامون عالم كابزس دمومام تاريخاو فشلتن قداما وتهدرا وفر أمريكان مخانيوم تنتنتي زقلص زلوم تقامتي بوليتيكان سلفتات فنزويلا زمت ورح حدار أب زكانا بدرجة زوبان وردان زكايد مرجعات كمتساتفو تمالي سالسان حدن حسب ليطوم مس هاجرات معرابن قرابتي هاجراتن بمتحبار منغست بريزيدنت نيكولاس مادورو كاب سلطان ملاي استخايد وتهدراو بوليتيكاون قطباون
ቪዲታትን ሸርሕታትን ድሕሪ ምብሻልዮም እቶም ተቃውምቲ ፖለቲካውያን ሰልፍታት ነቲ ስጉምቲ ከም ዝወስዱ ዝሕብሩ ዘለዉ ፕሬዝዳንት ኒኮላስ ማዱሮ ትስጉምቲ ንክሎም ተቃውምቲ ፖለቲካውያን ሰልፍታት ዝጸንበረ ብዘይ ምዃኑ ቅሬታ ከም ተሰምዖ እኳ እንተሓበረ ንዝነበረ ተጻባኢ ኣጀንዳታት ዝልውጥ ስለ ዝኾነ ሃንጎፋይሉ ከም ዝቕበሎ እዩ ገሊጹ ዘሎ ብእኽዋን ጓይዶ ዝምራሕ ቀንዲ ተቃዋሚ ፖለቲካዊ ሰልፊ ቬኔዙዌላ ብ30 ነሓሰ ኣብ ዘውፅኦ መግለጺ ካብ መንግስቲ ፕሬዝዳንት ኒኮላስ ማዱሮ መልኣይ ምስቲ መንግስቲ ተሳኒኻ ንምዕናይ ጻዕርታት ከም ዘካይድ እዩ ሓቢሩ እዚ ሓድሽ ምዕባለታት ኣብ ፖለቲካዊ ማእዘን ቬኔዙዌላ ዘተባብዕ ምዃኑ ዝጥቀስ ዘሎ ኣብ መንጎ ወከልቲ መንግስትን ተቃዋምቲ ፖለቲካውያን ሓይልታትን ተበጋጊሱ ዘሎ ዝርርብ ካብ 3 ክሳብ 6 መስከረም ክቕጽል ምዃኑ ኣብ ዝተሓበረሉ እዩ ኣሜሪካን መሻርክቲ ሃገራትን ንዝሓለፈ 4 ዓመታት ኣብ ልዕሊ ፕሬዝዳንት ኒኮላስ ማዱሮን ንሱ ዝመርሖ ፖለቲካዊ ሰልፍን ትካላት ጸጥታ ንግድን ፍርያት ነዳድን ቬኔዙዌላ ተኸታታሊ እገዳታት ከም ዘጽንዓ ይፍለጥ ኣብ ህንዲ ብሰንኪ ብከላ ኣየር ዕምሪ ደቂ ሰብ ብገምጋም ብ9 ዓመት ክንኪ ከም ዝኽእል ክኢላታት ኣከባቢ ኣጠንቂቖም ብመሰረቶም ክኢላታት ኣብ ማእከላይ ምብራቃውን ሰሜናውን ሸነኽ ህንዲ ዝነብሩ ሰባት ሕልፊ ካልኦት በቲ ሓደጋ ዝተጠቕዑ ምዃኖም ተፈሊጦም ኣታት ፍርቂ ቢልዮን ካብ ህዝቢ ሃገር ንሳዕቤናት ብከላ ኣየር ተቓሊዑ ከም ዘሎ ጸብጻባት ክሕብሩ ጸኒሖም እዮም ልዕሊ 20 ሚልዮን ነበርቲ ናይታ ብደረጃ ዓለም ዝለዓለ ብከላ ኣየር ዝረኣየላ ከተማ ኒውደልሂ ቀንዲ ግዳያት ናይቲ ሓደጋ ምዃኖም ይጥቀስ ብሰንኪ ብከላ ኣየር ዝስዕቡ ናይ ስርዓተ ምስትንፋስ ሕማማት ብደረጃ ዓለም ካብቶም ቀንዲ ቀተልቲ ሕማማት ኮይኖም ምህላዎም ክኢላታት ጥዕና ይሕብሩ ክቡራት ተኸታተልቲ ዜና ንምዝዛም ኣርእስቲ ዜና ክንደግም ህዝባዊ ግንባር ብምኽንያት ኣልማዛዊ ዮቤሊ ምጅማር ብረታዊ ቃልሲ መግለፂ ውፅኡ ባሕቲ መስከረም ኣብ ዞባታት ሰሜናውን ደቡባውን ቄሕ ባሕሪ ብክብ ዝበለ ማዕረግ ተጸንቢላ ኣብ ሃገራዊ መርመራ ሻምናይ ክፍሊ ካብ ዝተሳተፉ ተማሃሮ 60.3 ሓሊፎም ሚኒስትር ምክልኻል ጃፓን ኣብ 2022 ባጀት ምክልኻል ሃገሩ ክውስኽ እማም ኣቕሪቡ ሓደ ሲሶ ካብ ዓሌታት ኣትክልቲ ብሰንኪ ባርዕ መሮር ሓደጋ ምጽናት አንጸላልይዎም ተባሂሉ ጣሊባን ምስ ኩለን ሃገራት ጽቡቕን ምስ ግዜ ዝምዕብልን ዝምድና ክምስርት ከም ዝደሊ ሓቢሩ ክቡራት ተኸታተልትና ሓፈሻዊ ዜና በዛዘም ምስተርፉ መደባትና ብወገና ብሩኽሌቲ